مارئي ٿي چئي ته مري شل ماڻيان، مري، مري شل ماڻيان تن سرتين جو سينگار. قضا آندس ڪوٽ ۾، چي قضا آندس ڪوٽ ۾، عمر ٿيم اپار. پنهوار ڪو پار ڏاتر مون ڏيکاريين. خدا کان دعا ٿي گهري. اي منهنجا ڏاتار مون کي پنهوار ڪو پار مون کي ڏيکار. جت ڏاتر مون ڏيکاريين ملڪ ماروء جو. ڏاتر مون ڏيکاريين ملڪ ماروء جو جت وسن مينهن وڏ ڦڙا سدا سانوڻ هو. معنيٰ جتي سدائين جيڪو آهي سو وڏ ڦڙا مينهن پيا وسن سدائين ڏڪر نه ٿئي. سدائين سڪر ۽ سڪار هجي. چي جت وسن مينهن وڏ ڦڙا سدا سانوڻ هو چي هت اوسر اوسر هوء معنيٰ هتي جيڪو آهي سو ڄڻ ته ڌرتي تپي جيڪا سا ٽامڻي ٿي وئي آهي اوسر ٿي وئي آهي سڪي وئي آهي ٺوٺ ٿي وئي. چيائين ته هت اوسر هو، چي هت ويڙهي چن وسون ٿيون. معنيٰ اوسر جو ضد آهي وس. معنيٰ وس جو جيڪو ضد آهي اهو آهي جيڪو آهي سو تباهي آهي، بربادي آهي. چيائين هتي جيڪو آهي سو اوسر آهي. آهي ڪوٽ ۾، عمر بادشاهه جي ڪوٽ ۾ آهي پر پوء به چئي ٿي اهو مون کي قبول ڪونهي ڪو. چيائين هت اوسر هو، هت ويڙهي چن وسون ٿيون. چيائين هت ويڙهي چن وسون ٿيون، پار پيو پچي. هاڻي ٻڌائي پئي ته جيڪو آهي سو معنيٰ لازمي آهي ته هڪڙو ماڻهو جيڪا اندر جي جيڪا ماڻهو جي اک آهي، جيڪا دماغ جي جيڪا اک آهي جنهن سان ماڻهو سوچي ٿو، ان سان ته سڄي جيڪو آهي سو ڪائنات کي ماڻهو ڇاڻي ٿو. توري ٿو جيڪو آهي سو سڄي جهان کي جيڪو آهي سو توري ٿو ان ۾. ۽ ان ۾ جيڪو آهي سو ويٺي ويٺي ڏسي ٿي ته هي جيڪا مند آهي هينئر جيڪا اها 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 ڪهڙي مند هوندي؟ چيو چي ٿو هت ويڙهي چن وسون ٿيون. چي هت ويڙهي چن وسون ٿيون پاهر پيو پچي چي وٺا مينهن ملير تي. چي وٺا مينهن ملير تي ميوا پيا مچي چي جن جي ساک سچي. چي جن جي ساک سچي ميوا سي ماڻينديون. هاڻي ان ۾ نتيجو ٻڌائي ٿو ته جيڪي ساکائتون جيڪي هونديون جن جي ساک سچي جن جي هوندي اهي ئي جيڪو آهي سو ملير ماڻينديون اهي ئي ماڪ ماڻينديون انهن کي ماڳ ملندو.